سلام، مرحبا بكم dans une nouvelle vidéo في la chaîne ديالنا، la chaîne Univers ازيادي. ان شاء الله تكونوا كامل بخير وعلى خير. بالنسبة اللي راهم يشوفوا هاد la vidéo pour la toute première fois، نرحب بهم في القناة ونقول لهم ما تنساوش تابوني في la chaîne ديالي. وفي la vidéo تاع نهار اليوم، c'est vrai que طولت بزاف باش حطيتها لكم، لا غالب ما كنت قادرة ندير لها المونتاج، كانوا باين لي بزاف حاجات، mais كتب بالمكتوب حتى اليوم باش نحطها لكم. وهاد la vidéo تاع نهار اليوم راح تهضر وين راحت مورما تنحى الحجر الصحي. في رايكم وين رحت؟ واش رحت درت؟ كاين بزاف حاجات وحشناهم، كاين حاجات بزاف des routines تاعنا والفناهم على الحجر الصحي، حياتنا carrément تبدلت. mais غير سمعنا بلي on a toute petite liberté اللي نجمو فيها مع الوقاية bien sûr نجمو نخرجوا، رحنا خرجنا كامل. C'est vrai l'encombrement في الطريق et tout. الوجهة الاولى تاعي كانت باب الزوار. الحاجة الاولى اللي درتها سبقت بالامور الاداريه، ريقليت كامل شغالاتي ومن بعد juste ما كملت la première destination ليا رحت ناكل حاجة تاع برا. توحش بزاف الماكلة تاع برا، surtout مع الحجر الصحي، ça fait vraiment vraiment longtemps ما كليناش، كل حاجة كانت مغلوقه. Malgré que انا je suis pas trop fast-food، ما ناكلش بزاف الاكل اللي ما يكونش صحي، mais كي نتوحش هكذا ولا occasionnellement je peux me permettre وناكل هاد الامور. En tout cas، la deuxième destination اللي رحت لها، bien sûr رحت للجرف. والجرف رحت درت شريت مشتريات. En tout cas تلقاوهم في الفيديو اللي درتها من قبل، وهدرت déjà في هذيك la vidéo على واحد التخفيضات اللي داروها العرايس. راكم رايحين تشوفوا la vidéo تاع القفطان et tout، وندير لكم des cartes visite اللي تلقاهم تاع هادوك les boutiques. هكذا كاش حاجة par exemple عجبتكم ولا ما عرفتوش وين جاي exactement le magasin في الجرف، هكذا vous aurez un numéro de téléphone pour vous orienter bien sûr. En tout cas خيرت لكم حاجات اللي vraiment عجبوني. Y avait un magasin اللي عنده des articles بزاف بزاف هايلين تاع les chaussures ب les sacs ديالهم، pour les dames، pour les ados، pour vraiment على حسب كامل les goûts تاع les personnes، un choix très très varié. لقيت راسي تماتيك عجبوني بزاف صوالح عنده، c'est pour ça j'avais filmé. Et aussi j'ai filmé تاني un magasin، beau magasin اللي فيه des trucs nouveaux تاع tout ce qui concerne les services et tout. J'ai bien profité، صورت لكم وقلت لكم كل حاجة حتجوز راح نتلقاو، نحط لكم la carte visite تاعها هكذا pour mieux vous orienter. En tout cas نقول لكم متابعه شيقة ان شاء الله، تكملوا la vidéo حتى التالي وتهلاو بزاف في روحتيكم وابقاو معنا. كنا.